انٹی نارکاٹکس فورس پر اسلام آباد موٹر وے ٹول پلازا دا کاروائی دوران دا مسافر بس نا اوش پیتا کلو درے سوا گراما منشیات برامت کری دی برامت شی منشیات کے اتوشت کلو اتا سوا گراما افین دو کلو سل گراما ہیروین شپک درش کلو چرس او سلور سوا گراما آئیس شامل دی دا این ایف ترجمان ترمخا درے گرفتار ملزمان خلاف دا منشیات و مخنیو اکٹلان دے مقدمہ درج کرے شوی او نور تفتیش شروع کرے شوی دے انٹی نارکاٹکس فورس پہ اسلام آباد موٹر وے ٹول پلازا کی دا کاروائی دوران دا مسافر بسنا وش پہ تو کلو درے سوا گرام منشیات برامت کری دی برامت شوی منشیاتو کی اتیشت کلو اتا سوا گرام آفین دو کلو سل گرام ہیروین شپک دیرش کلو چرس او سلور سوا گرام آئیس شامل دی دا این ایف ترجمان ترمخا دا درے گرفتار ملزمان خلاف دا منشیاتو مخنیو اکٹلان دے مقدمہ درج کرے شوی او نور تفتیش شروع کرے شوی دی